السلام علیکم ویورز، کیا حال ہن سئیں؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ میں آر جے خادم حسین بلوچ اور تساں ایں وقت ݙیہدے ٻیٹھے ہوئے سدا بہار میڈیا یوٹیوب چینل اور سدا بہار میڈیا فیس بک پیج۔ ادا اڄ میں سویرے سویرے نال میں تہاکوں نظارہ وی ݙکھیندا پیا سی۔ اے سویر دا نظارہ ہے اور سورج تہاکوں ݙکھائی ݙیندا پیا ہوسی سئیں۔ اے تاں ایویں تھوڑا جیہا اُچا تھیا کھڑے، سیالے دے ݙینہہ ہن، تقریباً آکھ سڳدے ہیں سئیں۔ ہݨ تھوڑا تھوڑا سیالا ولدا ودے سئیں، ساݙے کولوں تاں سردی وی جیڑھا ہے نا رات دا چنڳی بھلی پوندی پئی ہے، چنڳی بھلی سردی پوندی پئی ہے۔ ݙینہہ دا ضرور جیڑھا ہے نا کجھ گرمی ہوندی ہے، لیکن رات دا سردی پوندی پئی ہے۔ اچھا مارکا، اڄ ول سوار دا ݙینہہ ہے تے دربار رمضان شاہ ساݙے نال ہے سئیں، دربار ہے۔ اور اتھوں دا لنگر بڑا مشہور ہے سئیں، بڑا مشہور ہے۔ آل پاکستان اچ آکھ سڳوں سئیں، ایہو جیہاں لنگر اور ایہو جیہاں انتظام کتھائیں ݙیکھݨ کوں نہیں ملدا۔ کافی سارے دوست آندے ویندے کھڑے ہن اور موٹر سائیکل دا الا وی تہاکوں سݨیندا پئے۔ ڳالھ چھیڑی کھڑے ہاسے، لیکن او پچھوں فون آ ڳیا ہئی، میں ذرا فون دے وچ مصروف تھی ڳیا ہمی۔ ادا ڳالھ اے ہے جو دربار رمضان شاہ دا لنگر، ہک گاݙیاں دے الا تساں سݨدے پئے ہوسو، کافی سارے دوست جیڑھے ہن لنگر دے اُتے ویندے پئن۔ اچھا مارکا، میں جیڑھی ڳالھ تہاݙے نال کرݨ والا ہمی، او اے ہئی کہ سویرے سویرے نال ہک ککڑ یا بانگا بانگ ݙیندا ہئی تاں اوندا مالک جیڑھا ہے پریشان حال تھیا کھڑا ہئی۔ روزانہ اے نندر کولوں ساکوں جڳویندے۔ تاں ہک ݙینہہ چھری چا کے مالک جیڑھا ہے نا سر تے پُڄ ڳئے ککڑ دے۔ آکھیس، اگر تیں اڄ کنے آئندہ اذان ݙتی، یاد رکھیں میں تیݙی ڳچی لہا ݙیساں۔ ہݨ سویر تھئے، ݙوجھے ݙیہاڑے ککڑ اذان نہیں ݙتا، پر پھڑ پھڑائنسی، کیونکہ عادت جو ہئی تو اذان نہیں سی ݙتا۔ بہرحال مالک ولا چھری چا کے پُڄ ڳیا، آکھیس پر اڄ پھڑ پھڑائے نہیں، سویرے اگر تیݙے پر پھڑکے تاں میں تیݙی چھری نال گردن لہا ݙیساں۔ ہݨ سویرے جیلے ولا اوں مطلب اے اذان ݙیوݨا ہئی، اوں ویلے مالک وی جاڳدا پیا ہئی، ہݨ کوئی حرکت کریسی تے نہ چھڑیساں اینکوں۔ میں آکھیا خیر اڄ کنی اچ پکیساں اینکوں۔ اوں پچھے پر نہیں پھڑ پھڑائے، لیکن گردن اوں کیتے سی۔ او جیویں ہک عادت ہوندی ہے مرغ دی، اپݨے گردن کوں اکڑاوݨا اذان ݙیوݨ ویلے۔ مالک آکھیا، اڄ گردن ایویں کیتی، سویرے اگر تیں گردن ایویں کیتی تاں ولا میں تیݙی گردن لہا ݙیساں۔ اتھائیں مرغ جیڑھا ہے نا، او ہنجو وہاوݨ پئے ڳئے، ککڑ رووݨ پئے ڳئے۔ مالک آکھیا، ہݨ ساہ تیکوں اتنا پیارا ہے، ہݨ توں روندی پئی ہیں، روندا پئیں، معذرت سئیں، او نر جو ہے ککڑ۔ اچھا، او ویسے بلوچی اچ مذکر مؤنث ہوندا کائنی وے، معذرت نال، کہ اساں ہیں بلوچ اور ساکوں اکثرا اے لینگویج دی جیڑھی ادائیگی ہوندی ہے، ایندے وچ کݙاہیں کݙاہیں ساݙے ٹینشن آ ویندا رہندے وے۔ میں ایڈوانس معذرت کریندے پئے ہیں تہاݙے کولوں۔ اچھا مارکا، ولا جیڑھا ہے نا، او پُڄ ڳئے، اوں آکھے، ڳالھ ہے، اڄ توں ہیں واسطے روندا پئیں جو تیکوں ہݨ ساہ پیارا ہے ٻیلی، اگر ذبح تھیسیں تاں بس پچھے۔ آکھیس نہ، ایں واسطے کائنی روندا پیا جو ساہ پیارا ہے۔ او تے تیں گھنݨے گھنݨے، میکوں پتہ ہے جیڑھا چھری کلائی کھڑیں، تیݙے ذہن اچ آیا کھڑے۔ توں میکوں کوہیسیں تاں ضرور سہی، لیکن میکوں ہک ارمان لڳا کھڑے۔ اوں آکھے، کیہدا ارمان ہے؟ آکھے، جیلے پہلے پہلے ݙیہاڑے تیں میکوں بانگ کنے منع کیتے، ہوں ویلے میں تیݙے ڳالھیں اچ آ کے، میں خوف کھا کے تے بانگ چھوڑ ݙتا ہئی، جیڑھا جو میکوں ندامت ہے، میں اے نہ کرݨا ہئی، بانگ میکوں نہ چھوڑݨا ہئی، کیونکہ سر توں اوویں لہیندی۔ ادا، ڳالھ کرݨ دا مقصد ایہو ہے کہ اپݨے او جیڑھی ضروریات ہوندن نے سئیں، اوں کوں جیڑھا ہے نا، ملحوظ خاطر کݙاہیں وی نہ چھوڑو۔ کوئی بندہ آ کے تہاکوں تڑی لیندے، تہاکوں اگر اے ݙسدا پئے سئیں، اے راہ راست تے کائے نی، اے حق تے کائے نی، پہلے ݙیہاڑ ہی ککڑ آلی کار گردن کٹا ݙیو، بہتر ہے۔ اگر ہر ݙینہہ تساں جیوݨے، ول جی کے مرݨے، ولا جیوݨے، تاں اے زندگی اوکھا کر ݙیندی ہے انسان کوں۔ بالکل سئیں، ہک ݙیہاڑا جیڑھا ہے نا، او رووݨ دا، او ٹھیک ہے، روزانہ دے رووݨ کنے۔ میں تے ایہو کجھ تہاکوں آکھساں، کیونکہ اساں وی زندگی دے کافی تجربات توں گزر چکے ہیں، کافی سارے لوکیں نال ساݙے پالے پئن سئیں، جئیں وی اڄ تک ساکوں سلام دعا کیتی ہے، او مطلب دی حد تک کیتی ہے۔ مطلب توں نکل کے کہیں، اڄ ویسے وی لالچ دا دور ہے گودا۔ گودا چار پیسے ہن، ہر کوئی آہدے، او خان، بسم اللہ سئیں، او ٻہو سئیں، بوتل پلاؤں تہاکوں۔ اگر چار ٹکے نہیں رہ ڳئے تہاݙے کولوں، ولا تے میرا یار کوئی سلام ولاوݨ تے وی راضی کائنا ہوسی، یار اے آیا کیوں ہے، متاں کجھ منگ گھنے وے۔ اینکوں چھوڑو یار، پرے کرو، بندہ ہی صحیح کائنی، بیکار بندہ ہے۔ ادا، اڄ سلام تے ہے سارا پیسے کوں، جیڑھا غریب ہے شودا، او تے پچھے پریشان تے ضرور ہے۔ بہرحال اللہ تعالیٰ ہر مسلمان دیاں پریشانیاں ٹالے۔ اور ساکوں جیڑھا رات ہک مرڈر the case ساݙے سامݨے آندا پیا ہے، لیکن او مرڈر نہ ہے، خودکشی ہے۔ مولانا طارق جمیل صاحب دے بیٹے خودکشی کر گھدی ہے۔ سئیں اے وی کجھ ایویں ہی وے کہ ذہنی دباؤ جیڑھا ہے اوندی وجہ توں او خودکشی کیتی ہے، کیونکہ میں رات ڳئے بیان ݙٹھا ہے طارق جمیل صاحب دے ݙوجھے بیٹے دا۔ اوں آکھیا سئیں ساݙے بھرا جیڑھا ہے نا گن مین توں بندوق چا کے تے خود خودکشی کیتی ہے، اینکوں مارݨ والا کوئی کائنا ہے، اینکوں سٹݨ والا کوئی کائنا ہے، کیونکہ اے ذہنی دباؤ دا شکار ہے پیا۔ پہلے ہسپتال اچ ہی رہ ڳئے، اینکوں جھٹکے ملن بجلی دے، اور اوں توں بعد ولا ایں خودکشی کیتی ہے۔ ادا میں تہاکوں ایہو کجھ آکھساں کہ زندگی تاں ہے عارضی، اوکوں کئی طریقے چک ڄلوں، لیکن اتھاں ایں عارضی زندگی کوں وی گزارݨ نہ ݙیوݨ والے جیڑھے لوک ہن سئیں، پریشان تاں کریندن، لیکن ایں پریشانی کوں کئی طریقے نہ کئی طریقے اپݨے ذہن دے اتے، اگر ایویں وی نہیں تھیندا تاں ول اللہ تعالیٰ نال رجوع کر کے، نماز پڑھ کے، اللہ تعالیٰ توں دعا منگ کے کہ ہیں سئیں، او جیڑھا ہے نا باطل، اونکوں توں جیڑھا ہے نا آپ اوندے نال نمٹ، اور اساکوں جیڑھا ہے نا جیوݨ دا حق جیڑھا ہے او ساکوں ݙے، جو اساں ایں دنیا دے اتے آئے ہیں تاں جی سڳوں۔ مارکا، میں ہݨ اجازت چاہندا پیاں۔ یوٹیوب چینل کوں، سدا بہار میڈیا پیج کوں فالو کرݨے اور یوٹیوب چینل کوں سبسکرائب ضرور کرݨے۔ ادا اجازت، اللہ سوہݨے دی امان سئیں۔